يقال أن مواليد هالشهر هم سكر الحياة وسط مرارة العالم، فئة متفائلة عظيمة، شديدين الجمال وأرواحهم يا حالاتها، ينسبون إلى الجمال، عيونهم منبع كل شعر وشعور، مخلوقين من عناقيد الفتن، وضحكتهم ترسم على الخد غمازة. الرجل منهم شخصية دقيقة وعاشق للتفاصيل، واثق من نفسه وطموح، صدق صعب يعبر عن مشاعره، بس إذا حب حب من قلب. والمرأة منهم الودودة المنظمة، من الشخصيات المتواضعة والمجتهدة، من الصعب يرضيها أي شيء، بس إذا عطت تعطي من قلب وتحب لغاية الموت. مواليد العذراء هم النص الثاني لاكتمال القمر. من هم؟ مواليد سبتمبر طبعا.